ملکی سراسر زیبا و حسن آفرین و از محبت و صداقت پاینده، سرسبز چون خرم زمین و دلکش افسانه روی زمین، گوشه هموار نورآفرین و پر ز تجلی، ناحیه در دامان خورشید که فیض‌ریز است و گلبیز، نکهت معطر گلستان و چمنستانهایش به کس یک جهان حلاوت می بخشد. نورآباد از فیض صلح نورآفرین و از برکت وحدت مهرآفرین پاره دیار گلبسری تاجیکان. از ازل پرورده یک خاک و یک آب ما، شاخه های وحش چون سرخاب و خینگاب ما. بله، اینجا سرگه رود وحش است که با یک جای شدن دو شاخه اون سرخاب و خینگاب رود پرجوش و پرتوخیان وحش رو تشکیل میدهند و آب این رود منبع نور و ضیا در خاندان تاجیک است و نام نورآباد هم یکی از ناحیه های خوشباد و هوای وادی رشت از همین جا برخواسته است. امروز این ساعت بیننده های عزیز ما سیر میکنیم در این ناحیه، از تاریخ، دستاوردها در ساحه های گوناگون، موضع های جالب تاریخی و سیاحیش میگوییم. با ما بمانید، جالبیت در پیش است. نورآباد از سرزمین کهن بنیاد تاجیکان می باشد که در وادی رشت بین کوههای سربلند و سرسبز و دشت و دامنهای پرنکهت و زرخیز مأوا گرفته است. بی‌شبهه گوشه است که تاریخ پرتحول ملت تاجیک را فرا گرفته تا امروز همچون دیار تاریخی با مردم فرهنگ سالار و آزاداندیش در همه کار ممتاز و ماهر، تمدن پرقناوت و همچون موضعی حاصلخیز ارز هستی دارد. یک قطار بازیافت‌های مهم ارخئولوژی از مکان‌های جالب و تاریخی و فرهنگیش گواهی آنند که نورآباد تاریخ زیاده از 2500 ساله را پشت سر نموده در گذشته همچون دربند معروف بود که توسط آن راه بزرگ ابریشم می‌گذشت. نمونه‌های عالی قلعه و شهرهای قدیمی که تا حال باقی مانده‌اند شهادت آن هستند که اینجا سرزمین تمدن گرانمایه ملت تاجیک میباشد. سال 1936 همچون کمسمل‌آباد معروفیت داشت. پس آن باز نام تاریخیش دربند را گرفت و از سال 2003 بنابر جای مهربار و منبع نور بودنش نام نورآباد را دارد. مساحت آن 93,000 کیلومتر مربع بوده، 93.3% را کوه‌ها فرا گرفتند. در اینجا ده‌ها خلقیت و ملت‌های گوناگون در پهلوی تاجیکان کار و زندگی می‌نمایند و روزگار آسوده و پرسعادت را در فضای صلح و ثبات و استقلالیت پابرجا و بیگزند به سر میبرند. نورآباد در واقع گوشه سرحاصل و پربرکت و نعمت بخش ماست که با هوای مساعد و دشت و دامن پهنا و خاک زرخیزش در سمت کشاورزی پیشرفته گردیده است. سخای خورشید و برکت زمینش آنقدر منفعت آور است که کشاورزانش در پرورش سبزیجات و میوه‌جات خوش‌طعم موفق میباشند. ناحیه اساساً به غله‌کاری، کارتوشکا پروری، کشت سبزیجات‌های گوناگون و باغداری مشغول بوده. هر سال میوه و سبزیجات‌های تر و تازه را به بازارهای کشور میبرارد. در حدود ناحیه 92,797 گکتار زمین آبیاری گشته‌اند و برای پرورش نمودن میوه‌جات و سبزیجات آماده میباشند. امسال به کشاورزان ناحیه میسر گردید تا در میدان 1858 گکتار کشت غله‌دانه، 967 گکتار کشت کارتوشکا، 275 گکتار سبزیجات و در 1311 گکتار خوراک چاروا را به راه مانند. مردمی در کشاورزی به همتای نورآباد با قدرت و توان و اراده استوارشان قریب تمام زمین‌های ناحیه را برای کشت آماده نمودند و خواجگی‌های دهقانی همواره فعال می‌باشند.
меваҷоту сабзавоти хушлаззати Нуробод имрӯзҳо на танҳо дар саросари кишвар, балки ба хориҷ низ бароварда мешавад ва бо ин васила сатҳи зиндагии сокинони ноҳия ҳарчӣ беҳтар гардидааст. соҳаи маориф чун дигар соҳаҳои афзалиятнок дар ноҳияи Нуробод баъди ба даст омадани сулҳу субот пешравӣ дорад. дар айни замон бо мақсади маърифатнок ва соҳибкасб намудани сокинони минтақа беш аз 20 муассисаҳои таълимӣ фаъолият мекунанд, ки ҳамаи онҳо наву замонавӣ буда дорои имкониятҳои васеъ барои таълиму тарбия мебошанд. дар ҳар як муассисаи таълимии ноҳия омӯзиши компютер ва забонҳои хориҷӣ дар сатҳи баланд ба роҳ монда шуда, хонандагони онҳо дар озмуну чорабиниҳои сатҳи минтақавӣ ва ҷумҳуриявӣ иштироки фаъол ва намунавӣ доранд. ғамхориҳои пешвои миллат, ғамхориҳои ҳукумати ноҳия нисбати соҳаи маориф бисёр назаррас ҳастанд. аз ҷумла дар ноҳия чандин мактабҳои замонавӣ сохта шудааст. муассисаи мо низ аз ҷумлаи иқдом ва тӯҳфаи пешниҳодкардаи сарвари давлат муҳтарам пешвои миллат муҳтарам эмомалӣ раҳмон аст, ки имрӯз 612 нафар хонанда дар муассисаи мо фаъолият карда истодааст. аз ҷумла муассиса бо кадрҳои лайоқамандро таъмин ҳастанд. барои ба таҳсил фаро гирифтан ва соҳибкасб намудани насли имрӯз дар ҳудуди ноҳия 85 адад муассисаҳои таълимӣ фаъолият доранд, ки дар боло бурдани маърифати насли ояндасози миллат нақши муассир мегузоранд. дар давоми 5 соли охир зиёда аз 10 муассисаҳои таълимии наву замонавӣ дар ноҳия сохта шуданд, ки ҳамаи онҳо бо кадрҳои баландихтисоси омӯзгорӣ таъмин мебошанд. ҷиҳати боз ҳам беҳтару хубтар сурат гирифтани таҳсили хонандагон имрӯзҳо дар ноҳияи Нуробод сохтмон ва азнавсозии биноҳои муассисаҳои таълимӣ ҷараён дорад, ки дар арафаи ҷашни истиқлолияти давлатии ҷумҳурии Тоҷикистон мавриди истифода қарор мегиранд. дар ноҳияи Нуробод ҷиҳати беҳдошти саломатии шаҳрвандон муассисаҳои тиббии наву замонавӣ барои сари вақт пешгирӣ намудан аз бемориҳои гуногун ва расонидани кӯмаки аввалияи тиббӣ фаъолият менамоянд. дар ҳудуди ноҳия беморхонаи марказӣ амал менамояд, ки иборат аз 3 ошёна буда дорои пешрафтатарин дастгоҳҳо барои муолиҷаи беморон аст. ин муассисаи тандурустӣ дар замони соҳибистиқлолӣ тарҳи замонавӣ гирифта аз шӯъбаҳои ёрии таъҷилӣ, ҷарроҳӣ, таваллуд иборат аст ва бештари табибони соҳибноми болаёқати онро кадрҳои ҷавон ташкил медиҳанд, ки ҳамарӯз ба аҳолӣ хидмати саривақтии тиббӣ мерасонанд. беморхонаи марказии ноҳияи Нуробод имрӯз аввалан бо мутахассисони ҷавон таъмин аст ва дар зери дастгирии вазорати тандурустӣ ва ҳифзи иҷтимоии аҳолии ҷумҳурии Тоҷикистон мақомоти иҷроияи маҳаллии ҳокимияти давлатӣ, махсусан раиси ноҳия қарор дорад ва иборат аз 8 шуъба мебошад, ки ба пуррагӣ фаъолият менамоянд. ва азбаски беморхонаи марказии ноҳияи Нуробод дар саргаҳи водии Рашт қарор дорад, яъне аксарият роҳҳои мушкилгузари ин водӣ ба ноҳияи Нуробод убур мекунанд. масалан Душанбе Нуробод, Лахш, Душанбе Нуробод, Сангвор бисёртар садамаҳои нақлиётӣ мудҳиш рух медиҳанд, ки беморхонаи марказии ноҳияи Нуробод бисёр хизматрасонии хуб ба осебдидагон мерасонад. беморхонаи марказии ноҳия бо дастгирии соҳибкорони маҳаллӣ рӯз ба рӯз зеботару барои кӯмаки тиббию санитарӣ расонидан ба сокинон имкониятҳояш васеъ гаштааст. айни замон дар назди беморхона сохтмони қисмҳои иловагии он идома дорад, ки дар оянда барои боз ҳам беҳтару хубтар сурат гирифтани раванди табобати беморон метавонад хидмат намояд. дар партави ин ҳама сулҳу субот ва пешравиҳои рӯзафзун дар соҳаҳои мухталиф метавон гуфт соҳаи тандурустӣ дар як гӯшаи дурдасти диёрамон ба як низоми муайян пеш меравад ва ояндаи он хеле ҳам дурахшон хоҳад буд.
дар баробари дигар соҳаҳо солҳои охир дар бахши фарҳанги ноҳия низ дигар гунеҳои куллӣ ба миён омаданд ки ин ҳамаро метавон дар сифати олӣ мавҷуд будани китобхонаҳои замонавӣ, қасри зебои фарҳанг, осорхонаҳои таърихӣ, кишваршиносӣ, даҳҳо хонаҳои маданияту клубҳои фарҳангӣ арзёбӣ намуд. дар бахши фарҳанги ноҳия китобхона барои калонсолон ва хурдсолон амал менамояд ки ҳамарӯз хонандагон бо шавқу шӯри зиёд вориди онҳо мегарданд ва бо мутолиа намудани китобҳои писандидаашон ғизои маънавӣ мегиранд. имрӯз дар ноҳияи мо чандин китобхонаҳо кор фаъолият намуда, ҳамарӯза наврасону ҷавонон ба ин китобхонаҳо омада, махсусан ба китобхонаи марказии ноҳия бисёртар ҷавонон омада китобҳои бадеӣ аз адибони муосир ва классик китоб мутолиа менамоянд. имрӯз бисёр озмунҳо дар бораи китобҳо мешавад ки ин бисёртар барои наврасону ҷавонон хеле чизи муҳиме ба ҳисоб меравад ки онҳоро бисёртар дар рӯҳияи ватандӯстӣ тарбия менамояд. насли ҷавони имрӯза бисёртар бояд ба китобхонӣ машғул шуда, зеро роҳи ояндаи кас аз наврасиву ҷавонӣ муайян мегардад. ва қабле ки абдурраҳмони ҷомӣ мегӯяд, дар ҷавонӣ сай кун гар бехалал хоҳӣ амал, мева бенуқсон буд чун аз дарахти навбар аст. имрӯз тибқи сарпарастии президенти ҷумҳурии Тоҷикистон, озмуни ҷумҳурияи фурӯғи субҳи доноӣ эълон гардидааст ки яке аз озмунҳое бошад ки тамоми хонандагони муассисаҳо, донишҷӯҳо, магистраҳо дар ин иштирок менамоянд. китобхонаи инсониятро ба роҳи рост мебарад. осорхонаи ноҳия бошад аз соли 2006 ба ин ҷониб фаъолият менамояд ва 250 нигораи арзишманди таърихиро дар бар мегирад. ин нигораҳо бозёфтҳои бостоншиносии асрҳои 18-19 буда аз маконҳои таърихии ноҳияи Нуробод ёфт шуданд. ҳамаи китобҳое ки гӯшаи осорхонаро зинат мебахшанд бевосита дастнавис ҳастанд. таи 2 сол мешавад ки дар ноҳия сохтумони бинои нави қасри фарҳанг идома дорад ва он дар рӯзҳои наздик бо сифати баланд мавриди истифода қарор хоҳад гирифт. бинандаҳои азизу арҷуманд, сафари мо дар ноҳияи Нуробод идома дорад ва айни замон мо дар яке аз мавзеъҳои бисёр ҳам ҷолиби таърихӣ қарор дорем. яъне ин ҷо қалъаи Дарбанд аст ки тибқи пешгӯиҳо 2500 сола таърих дорад. қалъаи Дарбанд, унвон гирифтани ин қалъа ва дар гузашта ном доштани ноҳияи Нуробод Дарбанд, оё ин номҳо ба ҳам иртиботе доранд? бале, Дарбанд дар луғатҳо ба маънои зиёде омадааст. ба маънои зиёде омадааст. яке аз маъноҳои он думрути имрӯза, бандар. яъне анами шумо бинед, анами теппае ки ҳаст, ҳамун роҳи абрешими ҷаҳонӣ имрӯзам аз ҳамин ҷо мегузашт ва ҳамун вай ибтидои вай маълум аст, гарчанде ки хеле асрҳо ҳам гузашта бошад, маълум аст. сари қуллаҳои ноҳияи Нуробод. бале. ва ин Дарбанд як думрути роҳи абрешим ки мегузашт савдои ҷаҳоние буд ки ҳама корвони ҷаҳонӣ дар ин ҷо санҷида мешуд ва аз ин ҷо иҷозати савдои минтақа мешуд. ин як. дуюм ки Дарбанд маънои тараф ҳам дорад, яъне дари ду тараф гуфтанида. ин тараф водии Дарвоз ва ин тараф водии кӯҳистони Рашт. ва Дарбанд маънои қалъа ҳам дорад. масалан шоҳи Фағфур Дарбанде сохт дар Сардарфалак. ин ҷо ба маънои қалъа. локин сад афсӯс ки ин қалъаҳо ковишҳои археологӣ хеле кам гузаронида шуданд ва дар замони шӯравӣ ҳамихелӣ теппаҳоро якчандта шавай кардан дар он ҷо нигоҳ кунед. биноҳо сохтанд, бисёр бераҳмона ёдгориҳои таърихиро зери бели булдозер карданд
و خلاصه یک موضع بسیار نادری تاریخی را بی‌رحمانه در اونجا برهم دادن. اگر من باوری دارم که یک کوشش‌های درستی در اینجا گذرانده شود، از خیلی قدیمه بودن این سرزمین این موضع شهادت می‌دهد. موضعی که ما این زمان قرار داریم خیلی هم پهناور است و البته در طبق پیشگویی‌ها میدان قلعه مذکور خیلی هم وسیع بوده است. بله. یعنی تقریبا چند هکتار رو همین قلعه در بر می‌گرفت. با غرض آن که قسمی زیادی اینها را ویران کردن، حاضرا 15-16 گیتار زمین زیاد در بر می‌گیرد. و این قلعه برادری عزیز خیلی قدیمه است. در این طرف قلعه جمهور است. در این طرف در دهه نودانک ناحیه رشت قلعه ها هست. در طرف طویلدره نیز قلعه است. در طرف دهه یخش نیز قلعه ها است. اونا همش برای محافظت این قلعه که مرکز بود حمایتگر این قلعه بودند. بیننده های عزیز، یک فکت جالب دیگر این است که همون نودانه 6 متره طلایی که عین زمان در سنت پتربورگ روسیه هست به واسطه از حدود همین قلعه یافت شده است. بله من از همین حوض این کول این حوضی که هست همین نودون میگن. شادروان استاد ظفر ناظیموف وای گفته بود که من همین ناوردانی از همینجا برده شده رو در ارمیتاژ سنت پتربورگ با چشمان خود دیدم و از همین موضع برده شده است. چگونه که به ما معلوم است از سالهای 70 سر کرده در این موضع کوشش‌های آرخئولوژی صورت گرفتند و به واسطه از طرف باستانشناس تاجیک یوسفشاه یعقوبوف و چگونه نگاره‌ها پیدا شدند مخصوصا در همون سالهای 70. و آن چیزی که یوسفشاه یعقوبوف داده است یک مکتوبی شاهی دربند، نمیدونم با شاهی حقانی چین باشد یا جایی باشد، همین قدر یادگاری یافته بودند که خیلی کوشش‌های کم گذرانده داشته است. این چند متر از ما این طرفتر است. واقعا این مکان یکی از جایهای نادر تاریخی در ناحیه نورآباد میباشد. از بس اینجا خیلی هم زیاد علف پوش است. ما نمیتوانیم همون جایهایی که از طرف همون کوشش‌هایی که باستانشناسان انجام دادند برای شما نشان بدهیم، ولی یقینا این است که این مکان واقعا هم جای تاریخی است و گذشته بیش از 2500 ساله دارد. شاید زیادتر باشد. ما اطمینان بر آن میبندیم که در آینده نزدیک در این گوشه دیار کوشش‌های آرخئولوژی زیاد میشوند و اینجا در حقیقت هم برای آینده رشد توریسم تاجیکستان مساعدت خواهد کرد. واقعاً مردم نورآباد از زمان باستان در هنرمندی دستی توانا داشته تا امروز این عادت را ادامه می‌دهند و آن در بین ساکنان ناحیه همواره نمو نموده است. زنان و بانوان و گلدختران نورآبادی در بین خود بیش از 20 نوع هنرهای مردمی را معمول نمودند که بیشک خاصی همین جاست و از دیگر ناحیه‌های رشتان زمین تفاوت دارد. توقیه که در دست من میبینید این توقی خاصی مردم ناحیه نورآباد است، یعنی با خصوصیت ها با رمز و با همون دوختش از دیگر منطقه ها فرقیت دارد. در ناحیه نورآباد من همین اول زیک توقی را میدوزند زنکا، بعد بالاشا میدوزند. یگانه خصوصیتی که ناحیه نورآباد توقیش از دیگر منطقه ها فرق دارد با همین خصوصیتی که من همین زیکش این بالا دوزکش می شود. این قسمی بالایی توقی است که در نورآباد فقط این محصول زنان و بانوان ناحیه نورآباد است. همین چیزایی که از بین رفته بودن، گلدوزی بود، بالاچادری که ما اینجا داریم، لاکی دوزی بود، برای دامادها میانبند میدوختند دخترها، سوزنی دوزی برای تخت عروسی بود. همین چیزا با کلی از بین رفته بود و با دستگیری های پیشوای ملت من همین چیزایی که ما امروز دیده ایستادیم از نو احیا ساختند
و قید نمودن به مورد است که الکی قدر منزلت زن تاجیک مادر تاجیک به جهانیان معرفی گشت تا توانست پیشوای ملت تربیت کنند و امروز زنان بانوان ناحیه نورآباد جواباً به غمخواری ها جواباً به دستگیری های چنین فرزانه فرزند ملت چنین پیشوای رعیت پرور چنین پیشوایی که توجه نسبت زنان و بانوان تاجیک به خصوص زنان و بانوان ناحیه نورآباد دارند ما جواباً به همین غمخواری های پیشوای ملت دلگرمانه در همه ساحه‌های گوناگون ناحیه برابر با مردان کار فعالیت نموده ایستاده. با خواهش و ذوق و میل به اندازه در دایره سالهای رشد دهات، سیاحی و هنرهای مردمی در هر یک خانواده ناحیه نورآباد می توان نمونه عالی هنرهای مردمی را دید که دوباره احیا گشتند و همواره رواج و رونق می یابند. در بین مردم صاحبنام و دارای فرهنگ غنی نورآباد چندین نوع طعام‌ها معمول میباشد، ولی خوراکی که نسبت دیگر ناحیه‌های رشتان زمین فرقیت دارد و تنها در نورآباد آماده می‌گردد، هالمان میباشد. این طعام برای آن هالمان نام دارد که از ریشه گل بهاری هالمان آماده می شود و از غذاهای خوشلذت است که برابر خوردنش کشاورزان در کارهای صحرایی همواره توانا می گردند و آن تقریبا در دوام 1 ساعت آماده می گردد. هالمان ما تیار شد. هالمان چیا شفایی داره؟ برای درونروی، برای کسل قند بسیارتر. ما در سحری ها در توی عروسی هم میپزیم طعام سحری ای. الکی طعام ما تیار شد. دکتر عزیز برای طبقه بگیری بیاری برداری بخری مزهش بفهمی یا در حیات روزگار زندگی تو استفاده بره. انمی هالمان ما گل از همون گل میشناسیم، ریشه گل میگیریم. این گل نه در کوههای نورآباد بلکه در همین تاجیکستان ما همه ناحیه ها میرویه این گل. انما شناختنش همون روی گل شد. گل هم میبینیم بعد میره ریشه شد گلش که پرموردهش که ریخت بعد ریشه او انم طرف پیاز دوره هم چی میشه بعد میره میگیری همون میگیریم یا از کوه میگیریم. بعد نبود تازی تیار کردنش فهموندم که من بعد شما هم جوان این طعام ملی را یاد بگیره در معرکات استفاده بره. اوقات هم میکشیم مزهش ببینه. در ناحیه نورآباد شماره موضع‌های سیاحی خیلی هم زیادند و مکانی که عین زمان ما قرار داریم به یک گوشه بسیار هم تاریخی و سیاحی تبدیل یافته است و اینجا چنار موجود است که تاریخی زیاده از 1000 ساله دارد و آن با نام حتی بیبی پونبچی و باز چندین نام‌های دیگر معروفیت دارد. این چنار 50 متر درازی و زیاده از 20 متر
паҳноӣ дорад. акнун ман мехостам бифаҳмам аз пирони деҳа ки чаро ин чанор бо номҳои пунбачӣ, ҳатибибӣ ва боз чандин номҳои дигар будааст ки дар байни мардум бисёр ҳам маъруфият дорад. Я кампир хокширага да вақти за мирда ширага зарго буда иже ҷангал буда ҳамаш хавру сум засана ягон раи одам мошинаҳа хеле регои амчия бришман кардаи просто вақте ки ба амин хай хасмат ягоши ба шух буд ҷангал буд ҳамаш абриз чойхуна картаида номуш кар ҳатибиви чойхуна ҳатибиви. шояд ягон таърихи дигаре пушти пунбачӣ гуфтани инҷо ниҳон бошад. این چنار در قدیم و با نام‌های زیادی یاد می‌شود در تاریخ‌ها با نام چنار اونبره. بله. اونبره یعنی که اون طرفی دریا. یعنی مردهای اون طرفی دریا در وقتی بنیاد کردن اینجا همین چنار را شاید سبزانده باشند. و وقتی که مردمان در اینجا مقیمی شدند با همین نام مشهور شده است که چنار اون برا یعنی از اون طرف یعنی نخلی سبزانده مردم او طرفی دریا و این نام صدها سال با این نام اون برا معلوم و مشهور بود و بعدتر مردمی که در اینجا مقیمی شدند مردمی که از اون طرف دریا بودن این طرف اون برا میگفتن و مردمی که از این طرف دریا زندگی میکردن او طرف دریا رو اون برا میگفتن. مردمی او طرف دریا گفتن که شما گذشته رفته در اون طرف دریا پنبچی شوید. بله. یعنی پنبچی به معنای پنبکار نه. بله. به معنای آباد کننده. آباد کننده. سبزاننده احیاگر یعنی که همون موضع را آباد کنید. راه ابریشم جهانی که به همین طور می‌گذشت اینجا موضع آبادترین از عصرهای گذشته تا به این روز بود. در زمان شوروی هم در اینجا مرکز ناحیه را به اون خاطر گرفتن که اینجا چنار تاریخی بود. یعنی ناحیه کمسمال‌آباد و نورآباد با همین چنار معروف. با همین چنار مشهور بود. رحمتی پدر من گفت که من همین بقلاچم وقتی دو ما وای زگازیرنو میگفتن رو قلم میگذراندیم همین چنار را رو من گیر کردم همین خیلی قلاچ کردم 68 قلاچ گفت بر من. این از همین تهجایی که امروز من همین صحنه که ساختن همین زیرچینار در همین زیر همین زمین مونده است. بله. این از وقتی وای کردن که حتی بیبی را 1000 سال گذشتن شد. این پیش از حتی بیبی دلیل این است که دو نام دیگه شلکه در بین مردم مشهور است. از این رو تاریخ حتی بیبی که 1000 سال باشد اون تاریخ‌های روی ابریشم خیلی زیادتر هستند. هرچند این چنار با نام‌های گوناگون هم معروف باشد ولی یقینا این است که اون البته تاریخی بیش از 1000 ساله دارد و همین است که امروز در اینجا چایخانه تأسیس دادند و اینجا اصلا جای به هم آمدن پیران دهه می باشد که سر یک سفره جمع آیند و ناحیه نورآباد همچون ناحیه خوشمنظر که دارای تاریخی کهن و عبارت از یک قطار موضع‌های نادر تاریخی و سیاحی است با اطمینان میتوان گفت امروز از گوشه‌های بهترین سیاحی کشور دلربایمان تاجیکستان است. اگر سیر در مکان‌های تاریخیش کس را با گذشته پر افتخار آشنا گرداند هوای صاف و بی‌غبار و نسیم جانفزای رود سرخابش به کسی یک جهان حلاوت میبخشد. طبیعت پرنکهتش به دلها فرح و نسیم گلافشانش روح را بالیده میگرداند. این حرفها را بدون مبالغه میتوان به نورآباد نوربار و دلارا نسبت داد. نور پاک قدسی و فیض و برکت استقلال واقعا این مکان را منور، کوه و برزنش را سبزپوش و هر پاره خاک زمینش را زرخیز نموده است.
мардуми меҳнатқаринаш ба дилу дида нур гирифта дар партави ин ҳама ободиву осоиштагӣ хурраманду шод ва шукри ин ҳама неъмати истиқлолро мекунанду пазироӣ аз меҳмононро менамоянд. инҷо бинандаҳои азизу арҷманд, сафари мо дар ноҳияи Нуробод, яке аз мавзеъҳои бисёрам пурнакҳату пурбори Тоҷикистони ҷаннатосо ба анҷом мерасад. то дидори баъдӣ сиҳатманду пирӯз бимонед.